بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. مسلمان بقدر وقيمت ده درس روجا يازده مها رمضان كتبه جمعة يمين إيرو أمي آياتك ياجي قاعدة إسلامية مبيجن قاعدة بر مهمة أو قاعدة دحب شرطي ويهنه وقتی که تاریخ اسلام ده اب 1400 ساله هنه دم کووان هر دو شرطا به هف راحتنه جی سرکفتن پیش و چونی کیف خوشی دلگشی علم زانبون اخلاق ایمان عزت و شرف ناو مسلمان دا پر بقدر و قیمت بیه مسلمان پر پیش دا چونه دم اوک یک جوان شرطا کمانی کی کتیه که وی دمهانه امت اسلام بشکل کی خراب پاش وکتیه پرچبیه بقدر و بقیمت بیه آیتك يمي بخينا أو آية هاني كرب عالمي وان قاعدة جمرة بيجاتش. أعوذ بالله من الشيطان الرجيم. وابتغي فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك ولا تبغي الفساد في الأرض إن الله لا يحب المفسدين. صدق الله العظيم. آية اف نصيحته هاني اف مجادله هاني قوم حضرت موسى ج قانون را گوتنه او زنگینه کو بمال خو کبر مزناتی و ایمان ج قبول نکر جالی که دا کبر پیرا چه بو آخرت خوش جبیر واکر دا علی که دا جی نعمت خدا دنیای دا دای که نانی برچعبه خو خدا وها فرماند که دبی او مال و ملک و ثروت و قوت و هزا کمدایته برای هدف و آرمانجه تجه آخرت به وی بده خبتاندن جبانه کت آخرت بخی دست خو تا آخرت دات روسپی هر حضور خو رب خو ولا تنس نصيبك من الدنيا لی پار اخویا دنیا یعنی حیات اخویا دنیایش بیروانه که براجیانا تجی هبه دفرده که گوتیش بیرواج نکه یعنی دنیا لهم بر آخرت او قصا بقیمته لما رب عالمی گوتیش بیروانه که یعنی او تشت بقیمت بیروانه که حساب که لآلی کی ملیار کی پره لآلی کی دلار کی پره دلار و ملیار کی یعنی رب عالمی وکا به تشبیه ده خطا نبه برای هدف هات اف ملیار هانه به دلار خوش بیر و نکه بشکل هانه دبی و احسن کما احسن الله الیک هاویک رب عالمی کرم و احسان دیگل تکریه بدن به علم به مال به تجی دیگل مخلوق خدا وها به مال به مال بدوان زانبون به آلیکاری به عفو کرن به مرحمت مرحمت بدوان برای هدف و آرمان جاته خرابی نبه ولا تبغي الفساد في الارض تقنجیه کرد جی کادیتش خرابی نکی هدف و آرمان جاته برای سلامتی و خوشی به خداش انسان مفسد حسناکه قالوا بسلمانه اف قاعده هانه دین دنیا علم دنیوی علم اخروی ده تاریخ اسلام دا دماغ وان هر دیا گشتنه هف مسلمان پر بقدر و قیمت بونه دماغ یکی جوان هر دو شرط هانه یکی جوان هر دو اساس هانه اهمال کرنه وی دماغانه جیان آوان سر و بنو بیه دماغ دنیا مهبه علم می دنیاوی علم می تکنیکی علم می سیاسی علم می جواتی که هبه لیدوی علم هانه دا ایمان تنبه اخلاق تنبه مرحمت تنبه ترسا خدا تنبه راضیبون خدا تنبه وی وقت هانه فلاکت الپیشیامه وی وقت فلاکت کا پرمزنه لما رب عالم دی صورت کهف تا دماغ بحثا او عبد صالح کبو هوال جبون حضرت موسى دبی ما رحمت دای ما علم دای که علم دیگر رحمت دیگر ایمان دیگر ترسا خدا که وی علم بخرابی نیخبتاندن قالوا بسلمانه ایرو دجواتا مدى اف قسمکی هنه زانانه طيارات چتکن فضايا چتکن انترنت دا فلاکتن تجارت دا گلک زیرکن گلک پیش وکتینه لتماشات کی جالی دینی دا نزانن دسمش بگرن تجوان سؤال بکی کعبه لمکه المدینه الموسقوه الواشنطن ویا نزانن خرو پیغمبر خدا ابو بکر محمد علی کی جه توکی پیغمبر وکه من نزان پیغمبر کی جانه وان تشته وهات بجم سؤال نکه مسلمان فاتحه خو نزانه بخوینه مسلمان چوا دسمش بگرد چوا جنابت خوراکه مسلمان تجارت اذا حتی قرقه خطیه نوا ریبا نوا فایزه نوا حرامیه نزانه
حتی ایوار تجارت داد که تجارت داد شیطانی و حیلکاری هی جه سوال که تجارت به عقله تجارت زانبونه علاقه خدا و تجارت چه جه هي قسمه کی ابن مع الاسف دنیا کا بیدین قسمه کی جی تماشت کی ان نقطه بچوک دینی جد زانن جانب يعني نج امام بدن عالی کی وصل نقطه سؤال دکنج امام ده وانجه وکرید مینه نکارم برسی با وام بدن لی تماشت کی لوقه کی نانتنه بخو چماش تنبلیش سستایی فلان آیت دوی نقطه چما هاتیه گوتن فلان حدیث دوی کلمه چما وهابیه فلان تاریخ دوی چیه وانا تفد زانن دخوینن حتی ایواره لیت دنیای تماشد کی دستی خو وکرنه جملت پرد خوازن جاری علم دنیاوی دا تشتکل جمانتنه نزانن عربکی بخبتنن تلفونکی نزانن وکن نکارن بلیتکی جی کی بستینن راستو چپ و ادرس خو نزانن قسمکی می جوهانه های وانج دنیای تنه دو دنیا دا چه بو چه نبو کیجا دولت پیش داچو کیجا فقیر کد کیجا سیاسته کیجا حکمه مع الاسف ابيت نزانن قالوا بسلمانه اسلام نبيه قبولت که نبيه قبولت که اسلام اقرب عالمش مرا شاندیه دین و دنیا تبج مرا شاندیه لو را امد دنیای دا دجین حیات مد دنیای دا دنیا مزرعت يعني شفت لك آخرته باغ و بوستان آخرته لوی دنیا هانه دا شرع خود تطبیق بید آخرت دا شریعت خود نای تطبیق کرن لمیجو روجی و زکات و حج آخرت دا تنه آخرت دا جی کیف خوشیه جی لذته جی کو نعمته کو خدا دایت او جی هانه آخرت مکافآت او تلوی دنیا جبون خدا کریه یا جزای او تل هم بر خدا کریه تل آخرت دا بدینی مع الاسف ایرو قسمك مسلمانا چواتين اداره کرن نزانن اکونومیا وان چوای نزانن سیاست وان چوای نزانن اخلاق ملت چوابیا نزانن صادی چند ملت زوجه صادی چقا جن خبر دادن ویا نزانن چه قصا گنج مبونه نارقمان و حشیش و خور و درمانکش و عرق و خور ویا نزانن چند حب که مد مال دمانه ویا نزانن چند حب گنج مد خوازن بزوجن پره وانتن ویا نزانن علم دنیای سیاست دنیا تشتکی فهم ناکن نه به چه نبن وانا خبر دن و قسم کیجی وان شیطانیت تفد زانن وی علم تفد زانن لی یک فرمانه که خدا فهم ناکن و هداری ناکن گلو بسلمانه ام نمجبورن وی تشتیانه بکن ام دخوازن دکتور هبن لی ان اندک فرمان خدا اینکی زانن بالمیجو بروجی بن ام ناخوازن دکتور موارن ببن امام و ام ناخوازن دکتور جی امام جی هر ببن پروفسور طبی ببن اوی هندسه زحمت ایرو علمکی دقیق درکتیه اما دکتور مجی برهنک دین و ایمان خود زان بن تاجر ما بر حلال و حرام خوب زان بر حرامی نکن دکتور بر حلال و حرام زان بن حرامی نکن دکار و طب خدا مهندسی ما بر زان بن غش و حیلکاری نکن قانون و ندین خدا دینه امام مجی بر زان بن کد دنیای دا دنیاش لازمش ایمان بخینتر علم دنیاوی لازمش مرا اداره کنه انسان لازمه شیاربونه ملت لازمه اف هر دو جمره لازمن کلمه که حضرت علی خدا جرازی به دبی خدا برکت خو نکه او دنیای اقتدا ایمان تنبه یعنی علم دنیاوی مال دنیاوی سلطنت دنیاوی که ایمان تنبه خدا برکت قد نخه که مرا نلازمه لدبی چه قاسا خوشه که دین و دنیا هر دو به رابن وما احسن الدين والدنيا اذا اجتمعا چقاسا خوشك دين والدنيا هردو بهفرابن كأم هردو بهفرا قالوا بسلمانا ام دكاربن وان كومي هبكن ام دخازن مسلمان ما هم زنگين بن هم زانابن هم خدي ايمان بن هم خدي علم بن هم خدي اخلاق بن ابجمت خواستن ام بري گنجي خو بري امت اخو بدن في آلي گنجي ميكو انيفرسات خوينن اميكي نقطه ديني جوانا بيجن لدما خواندن انیورسیتی قبل نمهرن جامعه قرآنی بخواینن ام ببن امام بجن نو بسکنه امامتی ابتف نکارم ببن امام علم دنیاش مرا لازمه فیزیک و کیمیا و جغرافی و هندسهش مرا لازمه علم آسترونومی و علم فلکش مرا لازمه علم زراعتش مرا لازمه علم تجارتش مرا لازمه هر یک بر آلی کی اموان بدن حس کرن دما کد علم دنیاوی داجی خود ایمان بن وکنا امام کی خیر و مقام وانجی هی برازانه بن
فاسألوا أهل الذكر جاء أهل زانبون فرس بكن أهل زانبون قدر قيمته خدا عز وجل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون زانا ونزان نقوت يه زانا وزانا نزان نابن وكهب نزانا إمام تيبتني هر کسی که خودی زانبونه کی به او زانبونه و خود خدمت انسانیتی دا دریا خدا دا جبان سلامتی عباد بخبتینه فرق او امام کی جهفتنه قد فرق اویتنه تکبر خودی ایمان و خودی اخلاق به خدا عز وجل اوان هر دو نقطه د حیات ما دا بده پیدا کرن ام دکار من وان هر دو نقطه خودی درکبن دین و دنیا خو بگینن هف سرکفتن و سرفینازیا دین و دنیای رب العالمین بکن نصیب ما رب العالمین صحت و عافیت بده بخاطر وی روزا جمعه هانه دعای ما قبول بکه نخواشه ما شفا جوانا بشینه مری ما رحمه وان بکه جاهل ما زانا بکه شاش ما وان بین سرای هدایته سلام و رحمت و برکت خدا السروبه السلام علیکم و رحمت الله و برکاته